پہلوان جھنجلا ایشانی پہلوان بلوجا گلوبا اقبال خان چولا پنٹا استاد گلمن بہاول بربلا بہت خوب شاباش شاباجوان بہت خوب اللہ جے کڑے دے کچھ والدگا جوڑ دو جا شروع شاباش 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 اتے تلے پہلوان آ گیا اج جڑا مزہ تھینا پے بہت خوب شاباش شاباش سبجے سبجے بہت خوب لڑا رہے شاباش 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 خوشی مالکا روزی جوڑ بابا نگار کیسے میرے سنیو یاسین اواز تے مٹھو پہلوان دی آواز مارے اواز پہلوان مٹھو پہلوان شہر دا بڑا تو بھی پڑے جا پڑے پڑے کرو بدلو شاباش شاباش بہت خوب ہاں ہاں بچیا شاباش ولی حیاتی بہت خوب ولی حیاتی جیے جیے بہت خوب دادا جے کچھ جے کچھ چاسانی پہ ہوئے تاری مارے گا چاسانی پہ ہوئے گا ہاں اے دوجہ جوڑے ہیں پہلا جو لڑ گیا دوجہ جو لڑتا پہ ہے آواز بھائی دو میرے بھیرا آوے ساگی آواز بھائی دو بھائی جوڑی جوا دو آوے ملے کا مرتبہ بھائی آواز دو بھائی علی بہلوان بکری والا پنجاب پرویز بہلوان کیسے ہی گروپا ساقی بہلوان تو بھی پڑے جا نوید بہلوان محالا گروپا اقبال خان جیا سارے مارا جائے پڑے جا رہے ہاں بھائی چل بھائی پہلوان کلندری رحیم یار خالا تو بھی پڑے جا کر اب ساقی پہلوان ندیم پہلوان دھنو گروپ اقبال خان جیا تاری دمارے جا شاباش شاباش بادشاہ نہیں بات سچے سچے بابا بہت خوب بازی وا بہت خوب بال رکھ سے نہیں ملے بہت خوب جینے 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 بہت چلا شاباش بہت خوب دادا دادا نارے ہری چل بھائی
انا بجا دول اسلام بهلوان كيا كل بهلوان كاريزي سلامي دو بيا تاري مارو جا تاري مارو جا كل بهلوان آگه تاري شاباش شاباي شاباش
آواز پہلوان دی سر التا پہلوان جیا جڑا گاں دے چڑھوری خوشی ہوندی سی بہت خوب شاباش شاباش سنی پہلوان دے شانی ابا مکھے سے خوشی مکھشی شاباش ودی حیاتی بہت خوب اللہ اکبر حساب برابر